امداد اللہ پاک نامہ کیا غفور و رحیم شرف مندہ شما گوش درگایت ریڈیو تربت توارا میڈیم ویو 981 کلو ہارٹز یا 584 کلو ہارٹز سرا اتوار کے گواتا پیدا کے پر شما پر جگائیں اتوار انت شما دوست شما دوزوا عربی بلوچ بزان کے رحیم بخش بلوچ کلیں گوشدارو کانا مراگش کل کشان تو کا واشد گوشی مراگش کل کشان گوشدارو کانا درسانا واشد گوشی وتی اے پتر سرا ہم پت بوگا گوش میں دلے جو لانکیا منت گرے مراگش کل کشان پروڈیوسر بزان کی پاگ واجہ عبدالحمید شاکر اور تکنیکی کو مکار ساتھ دمانا گو محمد داری کن گئے واجہ نذیر حسین ڈیوٹی افیسر واجہ تقصیر احمد و ایچ پی ٹی سرا نشتہ کفٹن الیاس و بالا شگوتی ٹیمہ یہ شنکاریہ پشما شنگو تالان کنگا بلشی بزرائی کے ماہ گوشن کے روچ مروچی پنچم روچ سال 2023 مروچی تاریخ وزن کے رمس مروچی 11 مئی پنچم روچ امید کنن کہ شموتی روچ بونگی جو بنداد گنجوانے وڑیا کرتا گوشان کے برداشت صبر افار یکنچیں چیزیں کہ دنیا تو کا اگر تو سوب مند لوٹے صبر افار و برداشت دامن اجبا یلمدے اگر کسی طرح تی گما یک گوشت کنیں کہ عرابیں کارے یا تی کاری عراب کرنے کی کوشش سکا تو اے مسوچ کہ منی یہ کارشی عراب کو تب باندھا آرا تو جوہد بکن کیا گما یک شرعی بکن اور آرا وقت یہ چیز ریئلائز بھی محسوس بھی کہ اے کہتے ہیں من غلط کتا یا رد کتا شرف مندہ میں کسانے شنکاری چل گئے بلکہ مزنی شنکاری زمانیہ بعد ساتو کے رند کہتے ہیں آن بھی بلے ماوتی گا پترانا برحالا دیما برنش ہمارا میسج کت کرنے میں نمبر 0300700835 بزان کے 0-300-778 دومی نمبر 030137506111 میں نمبر ایک شما ہمارا میسج کت کرنے اصلا گپ چشن کے مروچی میں مراگشہ یک گونڈلے مہمان کیا رسک باز شوق ہیں زی انچو شتکاو میں شنکاری کستے قومی نشریاتی ادارہ سربوتاو پدا شتا مرچی ہم کسانی شنکاری ملے پدا ہم ما گونڈلات کا ریڈیو شوقن تھے واجہ میں براس کسترکیں اسد برکت چا تربت بوگ زامرانی بازار سیادی داری اور ریڈیو گو سک مہرکا و مزنین گوشدارو کیا شما ریڈیو گوشدارم مرچی آئی ہم گوشما ہم تران کنیں گا پتران بھی گو ہمرا داری کنے گئے رویں اسد برکت نمگا چھ گوشی اور چھ وتی حیرو لیکا اندر شنکنا السلام علیکم. وعلیکم السلام. اسد جن چیالوں وشی جوڑے شکر سلامتی تو جوڑ وشے الحمدللہ اللہ شکر وشی جوڑ سلامتی. اسد جن تمہارا بگوش کے تو ریڈیو چی سرپت بے ریڈیو چی ہی ریڈیو ماں ہمیں سرپت با کہ ریڈیو یک استاد ہے. ہاں استاد ریڈیو مارا شمیوڑی براد داتا ماتگوار داتا براد داتا ریڈیو مارا سک باز چیز داتا شمیوڑی براد مارا داتا کہ ماں آئیں پنجا کارے میوڑی اسٹیجانی دیما گبجت کنی شمی برکتیں شمی باز منتوار گندلی جو ہلان کیا کہ ریڈیو شمی وڑ سرپت بے ریڈیو چھونائیا گوشن کے مرچی باندھا ٹیکنالوجی باز ترقی کتا انٹرنیٹ سوشلستان ٹی وی ایدگا سرگرمی و دستگٹین چی ابید ریڈیو وتی ایک ارزشتی استے ریڈیو انگتا گیشتر کچھگو دمگی ایریا استان ودن اندان گوشداروں بعضیں مردم استان کیا 20 سال وتی عمرے گو ریڈیو گو آزین تگنتی شو انگتا ریڈیو شہرانی تو کا نشتا گوش دارم. اسد جان شما وانگو زانگے پیڑا چنچو وانتا میں گوش دارو کن بگوش شما پیسرا منی خیلا ریڈیو اتکگے دا جی او تو یک باز وشی منا جوستے کو انما وانگا گورنمنٹ اتاشا ڈگری کالجا سیکنڈ ایئر پری میڈیکل او ریڈیو دومی تو منا جوستے کو کہ
تو دومی جستا کت کن دومی جس میں ایگوش کو منگو پیسرش ما ریڈیو اتکے گے جی اور ریڈیو ما باس چکر آت کن اول سرا وعدے کے ما ساک کسان تا اب سالا اور میں بھی 8 سالا متا مات کا منا قدیر وائدہ میں براتا منا لوٹاری مرچی گما شمے دیما نشتگان گپ جنگا ای ریڈیو دیما و اول سرا قدیر وائدے من باز منتوارا کہ آئی اول سرا منا سوچ داتا کہ چون گپ کنا و چون نندگو پاداگو ریڈیو دیما گپ جنا اول سرا قدیر وائدے من میمن تو باز چکرہ مات کگا و قدیر وائدے من باز منتوارا کہ آئی منا ای دیما آورتا اسد برکت جان تی باز منتوار تو وشنگ گپ پتران کنے گئے قدیر واحد باز جوانی نائی سی مردمے او ترانا بلکہ ہر کسی کے قدیر گو مامبرنچے آرا سوچ دن کی چیوڑا نندن چیوڑا پات کمبلے نندگو پاداگو گیشتر تربیت مردم چلوگا گیشتر زوری میں کسانی زاہ گستم بایدین لوگے مردم آہانا گیشتر اچھا تعلیم و اسکولے دین دیے گو شر رہیں بلے آہنی تربیتا شر رہیں وڑیا ویکنا ما یک کوئی ہمیں کہتے ہیں گپا جنے اردو تو کا کہ تہذیب سکھاتی ہے جینے کا سلیقہ تعلیم سے جاہل کی جہالت نہیں جاتی تہذیب کہتے ہیں تی زندے گوازی نگے تربیت ترا سکھارینی کہ چھوں زندہ گوازینن وانگا چی جاہلے جہالت ختم نبی نرو وانگ علم پا عمل تو چی گوشے گوشگ او عمل تو کچی پر کے او ما بیچارے گوشا آج چیزے کے ما گوشے ما آئی عمل نہ کرنے جیسا کہ انو تو صبر بارا گب جاتا ہے صبر بارا ما گب جات کت کنا ما یکی دومی سرپدی دات کت کنا بلے ما آئی سر عمل نہ کنا مین چیز تی عمل مین چیز تی سرپدی دیگ نا اگر ما برداشت بارا گپ جنا وہ منا آئی سارا منا عمل کنگی پرسٹپل آئی سارا ما عمل کنا گوڑا آئی سارا ما شرہ گپ کو تو کت کنا اول سرا مین چیز تی عملی تو برکت اسد تو من بگوش کے تائی کیا روکشا چوشی مرد مسکر صابر نہیں برداشت نہیں یا کہ تو بعضی انچی چیز تی زندگی تو کبتا کہ تو آئی تو کا صابر دامن نظر تا ہو ترا تاوان بتائی چی چوشین تی زندگی تو کا قصہ است ان اچھی چیز منی گوما نا بتاو مابا منی گوما تو چنچو صبر کنے چنچو صبر آٹک تی تو کاس مساک با صبر کنا مثال کے طور پر آگا یکی من ہر چیز بگشی ما صبر کنا وعدے کے ما بلوچی اکشن صبر بہن شیریں وعدے کے تو صبر کنے گوڑ ترہ آئیے موز او آئیے پھل رسیدتے صبر سکشارن چیزی بل بازی انچنگ اپانی سرا بازی انچنگ اپر جیڑا بن کہ آئی تو کت سرا تو ہیچ گوشگ ملوٹ ہے چو شرنے آہانی سرا ہوتی حیلو لے کا اندر شان بکا ما رویں یک صوت یہ نمگا پدا کھائیں شمیں میسیجاں 0300700835 و 0301375061 سرا شامل کنے یا ہوار کنے اسد برکت برادر میں مروچی کی مہمان ہے ما جست پد بازیں کنے اسد برکت گو کندگو مزاق بھی اسد برکت انو ترنگے شروع ہے چکم سیریسلی گپ جنے گئے شو میسیج بھی کنے جست پد بھی ان چکم تباہ مراغش وش کنے پدا کائیں گو شما ہم پتو ہم تران میں رکھا یک پدار بھی بلوچ شمارا مراغش کل کشانہ کن دل جوہلان کی واشد گوشی مارا میسیجت کا شاری تربتی نوشتہ کا من اسد برکت وشت کنا اتکا پروگرام وشت کے مسلم عمل گانا پیر کا اسد برکت نامہ عربی صاحب است باتے وشنام باتے بانو پی گوار اسد برکت گوشی بانک گوہا وشنام باتے وجدل باتے شمی باز منتوار گندل جوہرلان کیا کہ رکشان روا گائیں شنکاری اسد ای زندے تو کا مردم کساس بنی کلتی 18 سال 18 سال ایج بیتے ای ایجا ماں کے بتگن گوڑا میں ذہنے تو کا ایک خیالیت کا سوچیت کا کہ موانے ماں اے چیز بیں آ چیز بیں یا میں ایک ذہنے مجبور کتا مارا ایک چیزی جنون بتا چوش کے من واتی بوشی من منا
اے بچیم بتا کہ منی وتی ایک بوانی بزنس بوانی کاروبار کاروبار بابت اسٹڈی بھی کیوں ہوتی بزنس ہی بھی بزنس مین ہی بھی ریڈیو اچانک آہگ بو اللہ پاک انچی بلکہ صلاحیت انسان تو کدا تک چیریں کدیا نگندی ہو کہ تئی چی مستقبل آؤ کیوں وعدہ تو وتر چھوڑا گندے ہو تو چی پلان کو چی خیال کو چی سوچتا ماں می پلان کو کہ ماں ریڈیو فیلڈ بیاں وجہ چی ریڈیو فیلڈ پر چھاگ لوٹے تو فیلڈ وہ دے گا باز ہے فیلڈ دے گا باز ہے مین چیز تے انٹرسٹ ہے مانا ریڈیو تو کا شتے انٹرسٹ ہستے ہیں منگشا مامی ریڈیو تو کا یک جاب وغیرہ ریڈیو تو کا جاب وغیرہ بچا ریڈیو تو کا جاب و باز ہے نا تئی ریڈیو انٹرسٹیشن تو بیاہ دا میں نے یکیش کہ مراگش بھی کنے دو میشن ریڈیو تو کا انجینئرنگ فیلڈ شعباز تھے سیم ایشن کے پروڈکشن پروڈیوسر یہ چاروں میں کہتے ہیں دیگا فیلڈ استا تئی فیلڈ تو تی وجہ چی آگ لوٹے منگشا منی خواہش ہمشہ کہ میں اسٹیشن مینیجر بھی لگ گا ریڈیو اسٹیشن مینیجر ڈائریکٹ بھی لگ گئے جی ہو ڈائریکٹ اسٹیشن مینیجر واسطہ ایک پروسیس سی بلائیں لوٹی یا بطرح کہ اس پروڈیوسر بھی ہوگی ہیں طرح سینئر پروڈیوسر بھی ہوگی ہیں طرح پروگرام مینیجر بھی ہوگی ہیں طرح نو اسٹیشن ڈائریکٹر بھی ہوگی بھلے اللہ پاک تی خواہشیں پورا بھی کہا چاہ رہے کہ کسی ہمارا زنگ جتا فون جتا چیک شکریہ السلام علیکم وعلیکم السلام کیا گپا جا سر ماسٹر نعیم نلونج رامرانی چے تربتا نلونج مانا چیئے نلونج نام پرچا نلونج ایرکنگ بودتا نلونج نے شک ساکی جالی جاگی چے لونج ہوشانا آنگو بولتا کون پوچھا گردا یہ تو کا ساک جالی منگ وستگی یک پروگرام یا یک شاعری وانتگا نلونج سجی زامرانی نامت کتا نلونج نامت کتا تگرانو نلونج چنچو دور ہے کی دومیا وکائی تگران نلونج نلونج کوری چموتا جالات بھی پتا کہ چورا چے وکائی چی پتا کلگا چاہتوی پر نہنگا نلونج والا کوری پتا یہ دے پر جنوب گورا کمو پتا یہ وکائی کمس کا ایدہ پیدلا گھنٹے نیمہ 2 گھنٹہ وکائی تک مکائیں تو برادر ہوتی نام کہے گو ماسٹر نہیں ماسٹر صاحب تو چونے وشے جوڑے دعائیں اللہ تر وشے دکھا جا الحمدللہ ماسٹر صاحب شما نلون جا میں پروگرام گوشدار بیو دا گوشدارن تھے بالکل جو میں گوشدار ہیں یا سکتا سے پروگرام آگا ہیں بڑی بجلی مسئلہ کبھی وہ نبی جی ہو خاموشی لچنے پر سے میں بازار زندہ نیٹ ورک نہیں بڑی کوئے سارا چونکہ کائیں بولر چوارا رابطہ چیزیں کہ نانو موت اور بتات کے تھا میں نے گوانڈو ایگزام تھا جی تو آو ماسٹر صاحب مارا منی کہلا دشتوں کو نلون جو ہی سیڑا بازیں گوشداروں کستا کہ خاموشیہ گوشدار ہمارا بالکل دو خاموشیہ گوشدار خاموشی لچنے راشو ہے اور ساک بات بلے بڑی میں سے نیٹ ورک کا کہاں اور مشور رابطہ کا نا بگوش کے 6 گوشک لوٹے مراگش کل کشان عربی بلوچ امراداری کن گئے اسد برکت ہم نشتا گونڈلے میں برکت ہو جا من تیر پاس بردی سلام بھی دے منی وطی ہم رشتہ دار ہیں اللہ وہی آدھا ہم نالون بازار ابتا چیوت بازار نام سرمچہ نموت سری مچان نالون جو سر مچان ہے سری مچان ما شہر ہے تو کا سری مچان سر مچان مچ باز ہے دا جیو مچ سربرا چیرا بازار ہے ہاں یہ تقریباً اگر یہ مچ وغیرہ استا گوڑا ندارگی سکباز ورشین یہ چارگ لوٹا سکی ہو جو سکی بازے ندارے میں پورے علاقے ندارگ میں ماشاءاللہ وشی کے ساتھ ہمیں زمین چند کی بو اسی بازے چمک ماما غوش کو تھا نا تو ہمیں وجہ سے مطبم لاتے بازارانی مجبور ہوتا شفٹ ہوتا باقی الحمدللہ آبادی کرنگا چو ہفتے بازار تو آبادان تو منی نمگا شمارا برکت صاحب نمگا اسد برکت نمگا شمارا نلونجے سجی مردمانہ کے رکشے مردمانہ سر مچانے مردمانہ بڑیو باری سلام مہر دوستی مجھے سلامت بات ہے میں نمگا اس پر درستے کارندہ عام سلام وعلیکم سلام
شمال پروگرام اچھی من کے دور رہوگا نہیں مازن شنکاریہ روگا نائے او صد برکت من نشتہ ما چارے کہ ما ہوتی کستے براس کستا گلگداری بزور انٹرویو بزور کہ اتکا میں کر رہا پتہ گوشداروں کی خاص ہیں جو مان شہری طرح زانا نہیں ہوا تو اداؤں کو ازاشتا ہے وہ پرسنلی ہوتی زانا بلے بلے منی رات سے بار تو سلامت بات ہے ماسٹر پتہ انشاءاللہ تی مہربانی تی کہ تمہارا یاد کو مراکش بات مہربانی سلامت بات ہے سلامت بات ہے من طرف آزاد وقت برکت آبی بات سلام دلچی دوستے کارے وعلیکم السلام تو سلامت بے مارا ہے چگم نے اسد برکتی ارادہ تھی ہمیشہ خواہش ہمیشہ کہ تو ریڈیو تو کبھی آئے تو گوشے میں سجے ارچی کے مردم نشتہ گا نظیر اگر نشتہ اگر من دا پروگرام کرن دوستی نا نیم کنٹرول واتی دستے چیرا بکنا میں روشے نا جی ہو اللہ تی خواہشہ پورا بکنا اسد برکت بن کے نا اسٹیشن ڈائریکٹر واسطہ بودکن کے مردم ڈائریکٹ بی بلے اسی ایک پروسیس ہی ہستے کہ اب مردم پروڈیوسر بھی ہمیں اور نجی صاحب نا پدا سینئر پروڈیوسر بھی پدا پروگرام منیجر بھی پدا کہستے نونگڑا اسٹیشن ڈائریکٹر پوسٹ اس رکھے تم بلے اللہ پاک تی خواہشیں پورا بکم اچھا تی انو ایف ایس سی تی پری میڈیکل ہے جی ہو پری میڈیکل مطلب میڈیکل تھوکا جی ہو تھوکا کیمسٹری تو ونتا تو فزکس ونتا تو بایولوجی ونتا جی ہو ادھر تو ونتا ہے نا جی ہو بایولوجی چنچو شاخ برانچز چنچکم بایولوجی مین برانچ مین شاخ چنچکم چھ تو اسٹوڈنٹ ہے نا ما تقریباً 10 سال ساری بولیدا ایک انٹر کالجی استے اگدا پری میڈیکل انٹر کو تھا مطلع جست بھی کہیں کہ بلکہ طرح اسٹوڈنٹ گوشدار گام چنچو برانچ چنچو شاخ ہاؤ مینی برانچز آف بایولوجی چنچو شاخ بلوچی تو کوشن چنچو برانچ چنچو اب تا من کیالا بایولوجی میجر شاخ دو باٹنی zoology and zoology. Botany is the study of botany plants plants and دراج کوکا ہدار ایگریکلچر شانی تبارا وانے شرشیوشا باٹنی and zoology is the study of animals ani organs asta animals ani aza asta ani babata شرشیوشا zoology. اچھا زولوجی ہے تو کا یک چیز یہ استعار ہوشا ریسپائریشنز نظام تنفس اچھی وہ ما دگیا گپی تھی کہ رگو شگلو تکی شانی سبجیکٹ آنی منا شوق نیستے وانا کو کلاس ہو زیادہ بتا نگتا منی فیلڈ تو کا شوق نیستے بلے اچھا اشانی تو مطلب فیلڈ گڑ تو اما فیلڈ کے شوق بھی تو اما سبجیکٹ بھی گتے نا تو 2 سال ونتا انٹر کو تھا نا کم از کم انچو زانے لوٹی کے بایولوجی چنچ شاخ نظام تنفس چی ہی ریسپائریشن چی ہی اما ای سمپلی شی نظیر صاحب آرہ منجوس بکی نوانتا نظام تنفس سا زور گیا ملا روشن نظام تنفس تو آکسیجن زور تی پیپڑا زور با جہلا پدا برزا کاری تی شروشن ریسپائریشن من زانے چیچو 10 سالہ ساری کتاب ودیما کو تو بولے دا منا وانی نو نو تو موانتا کا زانتا بل خیر اچھا شارے تائی وڑا فیورٹ سبجیکٹ چی ہے انگلش دوست بھی تھے انگلش تو کا کجام انگلش کو باز ہے نا لٹریچر ہیں انگلش تو کا تو چی انگلش جنتر دوست بھی جی ہو تو انگلش لینگویج بھی بنتا ہو جی ہو من گشاں کہ اللہ ما مردمانی مدد تکن کیا ہوتی مدد تا وقت کرنا شی انگلش چی ہے they will help their self God helps those who help themselves ماشاءاللہ تو کوشش کرنے گا انشاءاللہ اللہ پاک ترہ کامیاب بھی کر اچھا تو منا بگوش کے تو بلوچی تو کا مطلب بلوچی میں ہوتی شہادیں زبان تو کدی بلوچی لکھے بلوچی وانے بلوچی چارے بلوچی من شوق آستے بلوچی موانک بلوچی زیادہ نازانا من شوق ساک باز آستے شوق کے بھی آئی تو کا انتر ریڈیو شوق ہے نا تو شما ریڈیو بھی آئیں مرچی تو اتکے ماشاءاللہ میں ندیمہ دیمتر اللہ پاک موقع دن تو کھائے تو گڑاما چیزن تو بوان نا کتاباں بوان اچھا بلوچی شاعر ترہ شاعر آنی تو کا تو شاعری گوش دار ہے جی ہو
मुबारक काजिम दोस्त भी हताशाद तर शेर याद हम बलूची शायरानी मन लाती शेर याति मन केला हताशा देगी यक्की मन वंतगा मन बली याते तो से बुगसी बशाने बिल्कुल बुगुशी परचना गुशी दूर बुझी को तुप्पानी ए खुदा बीवसो एरानी दूर बुझी को तुप्पानी ए खुदा बीवसो एरानी अक्ल गारो परेशानी यक्की उम्मीद ती आइए दीपानी चू गशती उम्मीद कंच शादान ए मनी दोस्त चू मबित एरान सोबो बीगा रूच शप माली साटिए बागा साटी संभाली ये एक ही शायरी है ये अताशा आताशा दे बोके बले मन के आइए निबेश्तकार दिगरी भले भले बलूची गुलुकार अंटू का तरफ कुछ गुलुकार पसंद है तो सोत गोशदार है तनवीर नेजर मन दोस्त भी द्रो दोस्त में तनवीर नेजर सोता में ज्यादा तो गोईदार गुनगुनाए ने सो तो छो इन्ना आओ तो गवा शलानिया की तरह जोस्त बेकन तो कुछ है इन्ना एच इन्ना कुछ गाना तर दोस्त तनवीर नजर गाना है तर गोशदार है ना तनवीर नेजर शक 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 नोकिंग गाना है ये मन के कहानी गाना है नजीर हुसैन साहब तनवीर नेजर तनवीर नजर सौती निमगा रवे असद बरकत जान में मरागशे मेहमान ओ मा चु जुस्त कनगा बाजी जुस्तारा चु कम मुश्किल लगगा ग्रान लगगा भले ये मुश्किलें जुस्त के अस्ते आयु आस्ता ये मोटिवेशन ही कारण एक गुशन के एक हिम्मत हौसला ही कारण बल्कि गुशी के आरबी साहब हमने जोस्त मकुतीन कसी को होशदार गए गुशी के बरकत जोस्त मकुतीन तक आई जवाब दाद भले एवड़े टीम्बा एवड़े जोस्त के स्ते आई आहगे देख मकसद ही भी कि मन अतको आरबी बलोचा मन ए दोई सेन जोस्त कुतगा इशाना मन नजान तागा माई फील्डानी तो कर रवी कोई चीज़ा मन बेजानी बल्कि दीमा अच्छी जोस्त बा कि आई जवाब दाद कुत मका कि रवायती अगर जोस्त में बेकना कि तो ची कने चाहिए शौक ने दुर्स गुड़ा मनी खेला एक प्रोग्राम जिन अगर गोशदारक भी हो गए या न भी हो गए रिकॉर्डेड वो भी बेमकसदें प्रोग्राम में भी एक कसाने जाग वरना के अतका शर्मा अच्छी जोस्त बेकना के बांध रोज ये मजन भी शर ये जोस्त जैने तो का किलक बेकना कि मना ये जोस्त कनक बुत्तगा मैं मरागशी अशुतगु दीवानी अशुतगु ना के मन इश्तगु मजाक कुता चार गब जता दरत को शर्म मकसद नेस्ता में बरकत ना जियो बिल्कुल बुआ में ओड़े जियो बिल्कुल में ओड़े रवि सोते निमका नजीर हुसैन साहब सोता दिलगोश का कना है बरकत फर असद बरकत फरमाइश बरकत वाजे कमाश असद तरा दीम पदी में तई वाज कर हम चल कमाशम गिंदे जिंदग में गिंदन ने सोता दिलगोश का पता का जी शायद शक्ल गोशदार को एक बार पता हुआ शतकन तारवी बलोच हमारा मरागिश कलकशान और अमरादारी के नगाया सद बरकत में मरूची जवानी गोशदारों की में कसानी ब्रास सद बरकत मारा शहीदों पर जुनेद नूर दिलगोश गुश्तगी मेहमाना वाशत कने वशना बात है जुनेद जानती बाज बाज मिनतवार गुंदिल जुल्लां की अल्लाह पाक तरह वश बेकन सलामत बेकन दुआ बेकन मारोए गपुत्राना देम तरह बरे असद वाना गुजाना के हमराई या एक चीज़ यस्ते लेब गुआजी फिटनेस मर्दम जियो बाजारा मुख्तलिफिन जताएं लेबानी शौक भी ओ इन तो का मतलब चैंपियन भी या कि लेब कनो की भी गुआजी कनो की तरह लेब गुआजी इन तो का कुछ हम गुआजी शौक है ओ तो परच शौक की तरह इसी तरह मन लेब गाजियान तो का क्रिकेट साक बाज दोस्त भी बोले माँ क्रिकेट ज्यादा नका टीम मन केरा ज्यादा नीस्ती कि मैं क्रिकेट बिकना दोस्त भी और टीम ती केरा नहीं पता बेकन टीम भी नीस्ती टीम का शक लूटी बेटा टीम का शगल उठी बोले सेंटर आधे के कारण लोग तो कुछ हम लेवल 1 के सेंटर वर्क असद लेवल 2 लेवल 2 है लेवल 1 आशमारा म बेसिक अमा चीज के वानी नग बुतग लत्ते चीज मार बगुश के ई चीज वाना बुतग पैराग्राफ कंडीशनल टाइप शो बनतग कंडीशनल टाइप लेवल 4 लेवल 3 या नु स्टार्ट बनते यस अच्छा शुमारा पैराग्राफ वान इंतग पैराग्राफ जियो पैराग्राफ बस पैराग्राफ देखे पैराग्राफ प्रेजेंट सिंपल प्रेजेंट परफेक्ट प्रेजेंट सिंपल ऑफ टू बी हंची कसाने टेंसा केन कोड हमेशा वानी मेन चीज़ा वानी पर धीमा पर आधे के अच्छी के आस्तन धीमे का तो अच्छा भले भले तो 2 लेवल वन गए अच्छा तो
منی مشورہ جانے چاہیے لے بگوازی اگر کرکٹ شوق ہے نا تو گڑا واحد یا گھنٹے بیکش بیگا ٹیمبا 5 بجے 6 بجے لے بگوازی ربے دے فٹ بال بھی کہاں کرکٹ بھی کہاں چیا کہ تئی انسان ہے باڈی ہیلتھ گو آئیے کہتے ہیں چی ورزش آئیں جی ہمیں بڑا مینٹلی بھی تو مضبوط بھی ہمیں بڑا تو کرکٹ گوازی ہے لے گوازی تو کیسے سور ہے ہمیں بڑا شرعی ایک ذہن ہے مالک بے ہو کیستے دی ماروے. اچھا تو منا گوشت کے ایک جوستی بے کا مانو خیر چیزیں مانو گرنا بلے تو گوشت کی جوست بے کا نہیں تئی خواہش پورا بھی تو منا گو کہ جوست بے کا کہ کمپیئر آن تو کا طرح کہے دوست بھی تئی دوسترین کمپیئر کہیں من دوسترین کمپیئر قدیر واحد ہیں. قدیر واحد ہیں ماشاءاللہ. قدیر واحد توصیف و سطح محتاج نے بعض جوانی کمپیئر ہے او من تی خواہش پورا کچھ یا کہ تی دلے خواہش کیوں نہ جوستا بے کا. اچھا دومی ایشے کہ تو ریڈیو تو کدی گوش دارک مونگیچ کتا ریڈیو منا 5 سال بھی انو کے میں گوش دارک اشتا وانگا تا اما ٹیم با اسٹارٹ کتا انو انگا ریڈیو گوش دارگا ریڈیو گوش دارگا اور ریڈیو چی بازین چیز سیکھتا ریڈیو چی سیکھتا تو ریڈیو تو کم سرحال سیکھتا وشی چاچ بطال اچھی چیزاں بلوچی مین چیز استا ہمیں میں سیکھتا گا. بلے بلے ریڈیو تو میسج نہ کنے باہر زور ہے جی ہم باہر زورا پونو کنا میسیجو کنا زیادہ بلے میں پون کنا زیادہ فون کنے. اچھا تو منا بگوش کے سرحال درستی ریڈیو تو کساس ریڈیو تربتے سجے مراگشن گوش دار ہے. جی ہم سجے نہ گوش دارا. اچھا سجے نہ گوش دار ریڈیو تو کا سرحال شی مراگشس کی تو سرحال نے انچو کہاں سوت چلائے نا ان نچے نہیں اکا کہتے ہوتی شیڈیول گومتی پروگرام اکانتی سرحال ان سرحال لما گپ کنا. اچھا بلے بلے سرحال بعضی انچی چیزاں کے مردم سکھی تھے تو تئی ذہن میں تو کچھ چیزیں بھی کہ ماں کسی یارا مشورے بھی دیں کہ یہ سرحال اس رگا بکان انچی سوچ فکری تئی کدی ذہنات کا کہ ریڈیو میں پلان مردمارا یہ سوچا بھی نہیں کہ یہ گپے سرا یہ بون گپے سرا گپ بکان اور ریڈیو تو کا سکبا سرال ارکتا جلیل احمد پروگراما قدیر واحدے گا ٹیلپون گرانی پروگراما اور منا زیادہ تعلیم بارہ سک شوقی کے مردمہ سرپدی بدیاں کہ تعلیم حاصل بکنا اور تعلیم تی سمی چمی تی چما پچ کنتے اور تو جاگیا شتکت کنے ترا تعلیم تو کا ترا اچھی دسکوت کانتے انو جیسا کہ تو کراچی شہری تو کا برو ہے تو ایجوکیٹڈ ماں بے ان ایجوکیٹڈ بے وعدے کے تو ادھر راوے تو نازانے بوڑی سارا میں چی لکھتا میں یہ چیزا بوانا یہ راہ راوے آرا آچی ایرا روتی آرا آچی دوستی چیز لکھتا گا او وعدے کے میں تعلیم حاصل کرنے کو میں چم پچبا مازانے میں ہر چیزا سمجھ کو کھانے. بالکل اسد برکت جانتی باز و شنگپ علم یک تعلیم یک انچی چراغی کہ آرا اچ وڑیں گواہ تو طوفان اور ایرو پارا کشت کتنا کان ختم کتنا کان تعلیم وانا گزانگ یک انچی پرلے کے اجبر نگی موری اجبر کہستے ہیں نامیری اور تعلیم یک انچین چیزیں کہ آتی بکول تیگا تی سیمی چما پاچ کنتے. تعلیم یک انچین چیزیں اگا اس طرح تو عمل بکنے طرح شر و گندگے تو کا پارک و تفاوت پیش داری راوین دیمی سوتے نمگا پتا کائیں گو شما ہم پتو ہم تران میں ودارا بے جی درکا ایک بار پدا عربی بلوچ ور واشت کنت مراکش کل کشان تو کمانی خلا نوم میں مازن شنکاری آن بوتا چالو بوتا بل واحد میں کرا کساس دام ملت پشکبتا او اے مراکش تو کا واجہ میں کسانو کے براس کسترین براس اسد برکت میں جو آننگ وجدارو کے ریڈیو میں مہمان انت او گا پتران بازیں بوتا وانگائی گو مگا پتران بیتے او مگا پتران کنگا شما میسیج پیدا کا شاری بلوچ ایک باری پدا گوشتا کہ مزنی شنکاری سرا شما شنگ توار پیدا کے مسلم عمل گانا لوٹ کو تا شما مجہد کرنے کے شما لوٹ ہم سرجم بھی بیتے. اسد جان تو تعلیم بابتا گا پتران کنگا تے بازیں ماتران چینج اسکت کے تو
तरह के सेकेंड चीज उस्तन चिबी रसी जी तई एंटर कनगा रन अनु तो यक जागे दाखिला जुरगे एडमिशन जुरगे ची कुता जोत कुता कोशिश कुता ओ वानगे पेड़ा तरह ची तो ची समझे तरह शागिर्द तुका या माशरे तुका ची मुश्किलानी देम पानी कनक कपगाए चून इंग्रानी मुश्किल अच्छी बाजी बरा भी इंसान के अच्छी लूटी आई वास्ता मुश्किल भी ग्रान भी अच्छी चीज बनते जी पदाम हम सरवाइव का मर्दम रो जी बेचारे मैं जिंदे तो का मारा जेड़ा सकबाज हस्ते बल मारा जेड़ा नहीं घूमा रहोगी ओ मैं बोगे तो का वादे के मैं उदा वानगा प्राइमरी स्कूल ले बुत्ता उदा मैं वंता मारा वैसे टीचर आवड़ा नवानी तम सकबाज मुश्किलात खुता मुश्किलात जोरता उदा मारा इंग्लिश उर्दू मैथ इदा बस वाने नब तो वादे के मैं सरिकान अष्टकी मैं पदा मेडालू नब तो बायदे या सिटी बोग तोरबत सिटी तोकन बस सिटी तोकाएं बायदे आधा प्राइमरी स्कूल मिडिल स्कूल दोस्ती स्कूल बीबीते हमारा स्कूल आनी तोका हूं सकबाज मुश्किलात बुत्तरा सज्जन मा एदा तिगप्पा देमा छुएवड़ा बरंग के इंसान कसानी चौक कस्ते 5 साल बिगड़ता या 9 साल स्कूल के रो या ये गोल्डन एज बुशक भी के एज तो का ये उम्र तो का जल्दी चीज़म पिक करते गेट करते ये दौरान आगा उस्ताद में भी वानी नोक में भी गुड़ा शर्रे अमा बजा ये बेसिक कस्ते मजबूत नबी तो गंडू ये बेसिक 5 साल शर्रिया वानी ने दीमा गुड़ा रहोगा इंचो मुश्किल नबी अनु मैं शिंकारी पजबतो बाजें मैसेज पैदा कर अनवर इरुंकी निविष्ट कुता के सलामत बातें मणिपुरले बलुक ब्रास आरबी ओ तई मेहमान में कसान इमराज असद बरकता वाशत कने वशिंगअप जनगाए और देमतरा मारा मैसेज पैदा का मैसेज मराक्षे बाहर जोड़ करने का पेश मागुशिंग के शुमार मैसेज भी कने 0300700835 इस तरह वहाद कसास अष्ट मिलेट पश कप्ता नो बरकत असद बरकत मात्र जिसको नुमंतरा सिर्फ एक दो मिलते हैं कि तो मना तई जहने तो का मना मनी वास्ता चीज उस्ते बाज बरा मा रेडियो तो का अच्छे प्रोग्राम होता कि मार जुस्ती बिकने तो मर्ची मनी देमा निश्चित के तई बल्कि अच्छी ख्वाहिशी बुत्ता जुस्ती बुत्ता कि मार भी रही जुस्ता बेकई वो मर्ची तो मना तई जहने तो का पम्मन चीज उस्ते मंत्र आम्ही जोस्ता वलसरा कनगलूटक तो रेडियो पाकिस्तान तोरबत कदी बिंदात कुता रेडियो पाकिस्तान तोरबत कदी बिंदात कुता मनी खला कसास 6 साल बीते मां रेडियो पाकिस्तान तोरबत बिंदात कुता बिंदात मन कुता मन ज्वाइन कुता अतकशी मतलब शुरू कुता मरागिश देगा ओ दिगे मतलब आम्ही जोस्ता कनगलूटक तो शेर शायरी कने शेर शायरी म शायरी वंदा या भले शायरानी शेर वानग आन याद कनग ओ आन दोस्तदारग मां ये चीज़ें करना शायरी में वत बल्कि चीज़ें में निबिश्त बेकना भले मैं निबिश्त करने की कोशिश ना कुछ शौकिया शायरी में बाज मर्दम शौक भी कि मैं शौकिया शायरी भी करना शायरी अच्छी चीज़ें क्या थी पेगरा चिखे मैं चीज़ा तुम मारे महसूस करने और शायरी गुशन तो आई लिख के कमाए लफ्ज़ंगो भले मन शौक हस्ते शायर चुश के तो अताशाद गुश के अताशाद ज़रूर शाह शुमी मुबारक काजी गुल मोहम्मद वफा मुल्ला फाजुल ये दोस्ती शायरानी कैसे शेरा मवाना जाना और जो हत कना क्या नहीं पाहमगे कोशिश तभी कना तई बाज मिन्नतवार के तो मारा ये जो स्थान को वाहद दीमा रवाने मारा मैसेज कुता यारजान छा सिंगानी सरा दिलगोशे गुश्तगे असद बरकत बोगुश के तो गाना है मारा अलहान वशगुटिया गोशदाराएं तनवीर नजर तयगा दोस्तें गोशिंदे मैं गाना अलान को नकना बले दिगिया गाना ही मैंने याद थी मशुमे दोस्तिया ये गशा का गलती चीज जीबू मैंने पायल बिकने पायल निंतरा सब्जल सामिये गी उदा इस सेंटर प्रोग्राम उदा में अलान को था बले कम अलान को था बले मनाजी ना मेरो का मचंडी ना मेरो का बुत कला तानी बानो का
میرے جانگولی باری نشتاگو امسارے بس ہمیشہ ہمیشہ بس خلاص. جی ہو. اچھا وحد وتی الاسی نے مگر ہو گئے اسد جان تی خواہش پورا بو کہ تو بیائے میں ہم لوٹ بت کہ کسی خواہش داری میں کہ رکھے مزانہ کے آپ اما مہر داری تو گٹ سرا چی چیزی بانک گوشک لوٹے گوشداروں کا گڈی تھی میسج یہ گڈی کو لو گڈی پیغام چیئے وما گوشداروں کا ہمیں گوشک لوٹا کہ شما تعلیم نیمگا زیادہ ارزش بھی دیے ہنگنی دورہ میں بیچارے تعلیم سک دیما شتا ٹیکنالوجی دور رہے ہیں سائنس سے دور رہے ہیں بائدے میں بوانے چاہے ہر جاگئی بیتے اسکول بیتے یونیورسٹی بیتے ہر جاگئی بیتے میں بروئیں ادھا بوانے اگر میں اودا شوت نکنے لاتی مردم ہستے آگوشا کہ میں انو ایج نہیں کہ میں بوانے انو میں ایڈلٹے میں انو وانت کود نکنے اسکولا شوت نکنے خالجہ شوت کود نکنے ویتی لوگا یا کتاب بزرگ ہے وعدے کی تو کتاب وانے گڑا آہوں یک تعلیم ایسا یوں بیتے ہیں بالکل کتاب وانگے ہمراہیا ہما شر فکر و شر سوچ کے آہن تعلیم ہستے آہنی اگا دیوانا آہنی صحبتہ منندے شمگی اشتر سکے کتاب ہم وانگ لوٹی گوشن کے یک بلائیں کتابی در برگا چی بہترین کی یک زانتکاریں شعور یافتہ مردمی یک کلاکی دیوانہ نندگ وتی کے رکش مردمانی ہے لاریا بکنے اے نے ہماغ مارا چی گلتی بو نوشینگ اپی شمع دلات یا چنگ اپی شمع نوش لگتا ما پہلی لوٹا اسد برکت ما دل جھولان کیا منتا گرنے کہ مارے شرف بخشت بازیں کستن جستو گپو برحال بو اسی شمع یوٹیوب اس رہا ہم چارت کت کنے ماشی اپلوڈ کنے وتی کے رکش مردمانی ہے لاریا بکنے ہما مردمانی کی یعنی زند شمع کو مہمگن چن زندگ بین گندگ بین دیم پا دیم